کل وعد اللہ الحسنہ ار صحابی سرا اللہ دا جنت وعدہ کرے دا کاغا مکی دے کاغا مدنی دے کاغا حبشی دے کاغا فارسی دے کاغا مہاجر دے کاغا انصار دے کاغا قبل الحجرت ایمان روڑے کا بعد الحجرت ایمان روڑے چھ دے دا پیغمبر یارو صحابی زمادہ آقا پلاس کے لاس اخے دے پا حالت ایمان کے دنیا نہ رخصت شوے دے قرآن وی کل وعد اللہ الحسنہ ار صحابی جنتی دے بیا ولی انوے چھ ار صحابی نبی جنتی جنتی ار صحابی نبی جنتی جنتی وائے ار صحابی نبی جنتی جنتی اچھتا واسرہ ار صحابی نبی جنتی جنتی والسابقون الاولون من المہاجرین والانصار رب کائنات وی مخی کے دن کے ایمان تا کاغا مہاجر دے کا انصار دے مہاجر و انصار کو سکے والذین اتبعوهم بإحسان او دا صحابہ کرام و تابعدار رضی اللہ عنہم ورضو ان اللہ دا خپل رضا سرٹیفکیٹ صحابہ کرام و تور کرے وَأَعَدَّ لَهُمْ جنات رب کائنات وئی ما جنتنا تیار کری صحابہ دا پارا دی ار صحابی نبی وائے ار صحابی نبی جنت تیار صحابہ تا دے اعد لهم جنات زو تبا دا صحابہ کرامو پتوفیل جنت تزو زو تبا دا صحابہ کرامو پشان اعمال کو اماو تا دا پارا معیار دے علی با جنت تزو تیار چا دا پارا دے اعد لهم جنات اسنا تیار دے صحابہ دا پارا تیار دے اللہ تیار کرے ماوے اسے دا پیغمبر ار صحابی جنتی دے خودے لسو تا اعزاز دا ملاو دے چپ یو مجلس کے حضور دے ار صحابی تا دا جنت زیر ور کرے دے دا پیغمبر صحابہ 1,24,000 او پبل روایت کے راضی 1,44,000 ار صحابی جنتی دے لیکن پیغمبر وی اصحابی کن نجوم زما صحابہ دستورو پشان دی چا پشان دی تاسو قتل دے دستورو کے دا بازو ستورو پا بازو رانا زیاد تی دا سے دا کرنا نو دا باز صحابوں پا بازو فضیلت زیاد تے خو ار ستورے رانا کئی دس ستورے اشتچ رانا نہ کئی ار صحابی نجوم ہدایت تے او کسوک ستورو پس بر اگوری او بد رد اوئی ستوری خپل زینا بیارا کوزی گی دا چاپا بد رد ویلی پا کنزلو کولو دستورو پرانا کی فرق رازی دا چاپا بد ویلو پا کنزلو باندے دا صحابہ کرامو پشان کی فرق ار صحابی جنتی دے خدا بازو پا بازو فضیلت زیاد تے 1,44,000 صحابہ کراموں کے افضل البشر بعد الانبیاء خلیفہ بلا فصل کائنات کے دا انبیاء کراموں نباد بہترین افضل ترین دا چاپ سر چے رب کائنات دا خلافت بلا فصل تاج پسر کرے دے اگا ابو بکر صدیق دے امت کے کائنات کے انبیاء و نبات افضل ترین سوک دے بیا عمر دے بیا عثمان دے بیا علی دے بیا دا عشر مبشر لصحابہ دی بیا ور پس سوک دی دا دے پسی بیا سوک دی دا دے لسو صحابوں پسی بیا 313 اصحاب بدر دی 313 اصحاب
اصحاب بدر 313 کم دی چاچه د پیغمبر سره په بدر کې شرکت کړي دي. بدر غزوه د رمضان المبارک په میاشت کې وا په 19 رمضان باندې تنهایی کې صحابه کرامو سره شپږ یا اته توري وي مخامخ کفار مکه 900 توري وي. اصحاب سره دلته اسباب نو الته مخامخ اسبابو کې لیس خلق اولاد دي. آقا مدنی صلی الله علیه وسلم د شپې الله ته په سجده پروت دی. سجدے نه را پورته شه لاسونه اونیول دعای شروع کړه اللهم ان تهلك هذه الاصابه لا توبت فی الارض. الله دا 313 زما کمائی دا 313 زما محنت دے دا 313 زما یاران دی دا 313 زما شاگردان دی دا 313 ما تیار کری دی. اللہ نن میں دا 313 پا میدان بدر کے دا 900 کفار و مقابلہ کے اسبابوں نہ بغیر ادرولی دی. اللہ ان تولک حاضر اصابہ لا توبت فی الارض کدا 313 ختم شو مقدس بکینا ستا عبادت با ختم شے ستا ذکر با ختم شے ستا یاداش با ختم شے. اللہ سوک پتا نہ یادائی حتی پا مقدس بکا اللہ اللہ ویون کے پاتے بنشے. اللہ کدا 313 پاتے شو دن با پاتے 313 ختم شو دن با ختم ماوے نور الفاظ و تنا پدے تو آکے سوچو کا دا پیغمبر دے تو آنا پتہ ہو لگے دا چھ صحابہ کرام معیار دے دا دن اساس دے صحابہ شتا زکا امت سارا دن شتا. ان تو لکازل اصحابہ صحابہ ختم شے وی دن با ختم شے وی کہ صحابہ ختم شے دن با دا 313 اصحاب بدر دے تک فضیلت ملاو دے او نندر تاجیبہ خبرو کم فضیلت ملاو دے. اللہ حضور صلی اللہ علیہ وسلم اصحاب بدر توئی وَإِلَّا اللَّهَ اطلع عَلَىٰ أَهْلِ بَدْرٍ اللہ پا اصحاب بدر باندے نظر دا رحمت اوکا چھ نظر دا رحمت اوکا اللہ اعلان اوکا اعملوا ما شئتم فقد غفرت لکم. او اصحاب بدر 313 نن بعد چھ تاسو سم کوئی اللہ بخلیے تاسو سرٹیفکیٹ بم لا چالا ملاوی دی چھ تصد کے اللہ بخلے. اعملوا ما شئتم فقد غفرت لکم اللہ ورطوئے چھ سکوئی ما بخنا کرے تاسو. دے وجہ بخاری کے حدیث تے نبی پاک صلی اللہ علیہ وسلم چھ بغزوات و جہادون تطلع نو صحابہ کرام و تبوی دا خبر راس کے اساتے چاہتوائے ماں او مکہ چھ فتح کولا دا حضور دا زڑ تمنا داوا چھ مکہ پا دا سے حالات کے فتح کم چن کے آگا کعبہ دا مکہ دا حرم دے چھ دا اللہ پا کور کی جنگ جگڑ انشی بغیر دا جنگ نہ فتح شی. صحابہ کرامو تیوے تاسو تیارے اکئی خو چاہتا حل موائے چھ منگ مکی لزو. صحابہ کرامو تیارے شروع کر 10,000 لخکر تیار چھ لخکر روانے دا پدے صحابوں کے یو صحابی دے حاتب ابن ابی بلتعا. حاتب سے داغ بچی پا مکہ کے اسے دا او اغا پا مکہ کے مہاجرو. حاتب سے ہوئے چھ دا نور خلق و خلطہ رشتہ دار شتا کا بچی اسی گی خو نور رشتہ دار امدی اغا با حفاظتو کی دانا چھ دا صحابہ کرام مکہ لار شی او کفار مکہ دا معشومان را انسی زمان مسلمانان او چڑے پہ کینک دی او دا علال نکی. حاتب ابن ابی بلتعا سوچو کا چھ زبا پا کفار مکہ احسان اکم زبا پا غی احسان اکم اغی با زما بچو سرخی گڑو کی خط اولی کو پا خط کے صدا سے الفاظ اولی کل چاگا خلقو توی چھ حضور را روان دے. خط ورکا یو زنانتا زنانا قط روان کا حضور تا وی راخلا
آقا مدنی علی المرتضی را غستا، مقداد را غستا او زبیر را غستا. صحابه کرامو تا وی چه تاسو لار شه یو زنانه دا اغی مکی تا قط روان کرے دے، لار شه اغا زنانه را اشاره کے. صحابه کرام ورتا وی یا رسول اللہ زنانه بچر تی. حضور ورتا وی تاسو چه روزت و خاک مقام ترسے زنانه با پا اغا زیک را اشاره کے. علی وی من اسونا روان کرا، چه کلا روان شو شیر خدا وی قسم پخدے دا حضور پیشن گوئی وا چه پا روزت و خاک کے با دا زنانه لاندے کوئی وی من اسونا نسغلول اسونو منگس غلولو. حضور ویلیو چه تاسو با زنانه پا روزت و خاک کی سارا وی قسم پخدے من اسونا نسغلول اسونو منگس غلولو. جلتے کے وہ چه روزت و خاک تا ارسیدو التا زنانه ناستا دا دمے کولا. شیر خدا علی مرتضی ورطراغے علی سے ورطوئی شابر او باسا تا سر خط تے اور توی ما سر کمزے خط شابر او باسا تا سر خط تے. حضور ویلی دی دا حضور پیشن گوئی غلط نشی ثابتے دے خط را او باسا زنانہ اور توی ما سر خط نشتے. دا زنانہ مسلمان ہوا کا کافر ہوا دا علماء پدے کے اختلاف تے. حافظ ابن حجر رحمہ اللہ وی کافر ہوا او نور علماء بدر الدین وغیرہ ویلی چھ مسلمان ہوا سارائی نمو. لیکن پدی اتفاق تے چھ دا خزا اکثر علماء وی چھ کافر ہوا مغنیہ سندر ویلو والا و گلوکارا سندرغاڑی و یو چی خزشی یو دویم سندرغاڑی شی گلوکارا شی و مکارا شی اغینا با خط سنگر آخری. علی المرتضی آخرہ کی ورطا غصہ شا وی خط را او باسا گنی قسم پخدے جامع در نو باسا. او پدی امام بخاری بابی خیر امام بخاری ہوئے کہ مجاہدین یوزے کے مجبور شی یو زنانہ نا جامع استے شی پدے بابی کے علی المرتضی اور توی شابر او باز قسم پخدے جامع در نو باز ازنانہ پویا شوا چدے خود حضور آرہ خبر منی دانا چوس پہ بے حیاء کی. نو دو روایت دی بخاری کی یو روایت کے دادی چھ دا کنسو نے خطراویستا پا دویم روایت کے دادی چھ دا بڑے نے خطراویستا. زمان دا طالبان ہوئی چه دا خود تعرض دے خط خو یو خط تے یا با پا کنسے کیو یا با پا بڑا کیو چاویلی دو خطو نو چاویلی اونا خط یو دے دا دے زنانخ اختر دیر زیادو نو پہلے دا خط پا کنسو کے پٹ کڑے او اگا اختر اگا بیا پا دے بڑا کے پٹ کڑے چه دا دے خط حفاظتو شی خط تیرا واغس. علی المرتضی آگے حضور مسجد نبوی کے ناس سے خط راوڑ کے خودا حضور تپوسو کا خط چالی کرے. علی المرتضی کا تا یا رسول اللہ خط کو حاتب ابن ابی بلتعالی کرے دے پا مجلس کے عمر سے بم ناستو. عمر غصشا جلال کے راگے عمر سے وہی یا رسول اللہ مات اجازتو کا ادربو انو کا غازل منافق چدد منافق سٹ پرے کما دا خود حضور راز پاش کرے دے دا پیغمبر رازے کفار تپا خط کے لی کرے دے شاب مات اجازتو کے چه سر دے پرے کم. حضور ورطوئی عمر خبردار غلے کے نا تا تا پتہ نشتے دا خو بدری صحابی دے بدر والا مبارکے اللہ رحمت نظر پا بدر والا کرے دے بیائی بدر والا تا اعلان کرے دے اعملو ما شیطم فقط غفرت لکم تا سوچے سم کوئی اللہ بخلیے. عمر توئی خبردار دے بدری دے او بدر والا خو اللہ معاف کری دے بدر غزوے پا برکت.